وشدل، وشدل ہمدے۔ او دلوش، بیا منی چم، بیا من پہ تو چہر بجناں۔ ہاں وشدل، کسہ بنگپ۔ دلوش، مرچی پدا چون بہری کنے؟ بلے پیش چہ بہرا کہ کجام بنگیج بکنیں، ما وتی مردم ہمے گوشگیں، مرچی آخری روچیں کہ ما پدا پہ سنگت مہلوک مردم روان دئیں۔ بلے چہ باندا گدار ہما کہ گوشتہ پہ منا روان بدئے، ما پہ ہمائی روان دئیں۔ او سئے چارے دگہ کہ وتی گروپانش ایر کنن۔ گڑا وشدل، چہ کجای بنگیج کنئے؟ دلوش، دو روچیں بامی استارے ہما جاگہ ما شما گپتہ۔ گڑا کمکیں ہمدا ہلاسی کنیں۔ منی مول مراد چہ اے گپاں ایش ات کہ ہچبر پدا، ہچبر پدا راجدپتر چوشیں وہد، چوشیں شرترین، پکاترین، تچکترین مردم کہ لنش و گنشش مبیت و ساپ تچک ببیت، ہچبر پدا راجدپتر پہ وت نگندیت۔ ولی ایشی باوجود مئے چیزی و مردمان وتی چم بستگ انت، مردمی چمش ہم سنگتی بستگ انت۔ او کورکال پانگش کرتگ دست مٹ کنیت کہ شما چی گندیت۔ ایشی مطلب ای تنظیم انسانی رہبندانی آ کہ شان حقی ہست، حقوقی ہست، گپی ہست، ہمدگرا بشکن، گپ بکن، آ نوشینا دور بدے۔ آ رنگ کہ مئے خیال بیتگ، بالکل نہ۔ ای مسئلہ کہ من نہ تنہا ایشی، ای دگہ جاگہاں یہ گپا جناں کہ ما ای گوستگین وتی جنجال، وتی ردیانا کہ گپ بکنیں، بشکنیں، بزانیں کہ پدا مئے دیمے مردم، مئے پدریچ پدا ہمے ردیانا مکن۔ اصلی مول مراد منی ہمیش انت۔ دگہ من ہچ گوڑیں شخصی ذاتی مسئلہ نہ گو ایشی ہست نہ گو آئی۔ بلے دلوش، کجام انسان وتی مردمی شپ شپ نیمی پلانا بارڈر سرا تپنگ بڈا دنت؟ و آ مردم خوششانسی ہمیش ات کہ 2 ماہ 3 ماہ رند چیزی پدا واپس بوتن۔ بلے اگر یکے گوں رم لٹے گوں کارچے برپتین ات، ایشیش پچ گپت چہ دستے، پرچے کہ کارمرز بلد نہ ات۔ و آدگہ پڑ ہم ہنچ ات۔ ہما مردم کہ وتارا لچینی انت و دستمالی گون انت، چسپی گون انت، تیپک انت، آر نزدیک انت، روت جاگاہی۔ آ کہ حق گندیت، آ کہ اصلا گندیت، آ کہ گوشی پرچی پاری کجام ردی ما کتگ انت، ہر کہ یہ گپا جنت گڑا سل انت، بد انت۔ مئے بدبختی ہمیش انت کہ ما ہچ بر نلوٹیں شانی سرا گپ بکنیں۔ ہر کہ گپ کو، گڑا پرنگ من دگہ گڑا چہ کشکا ڈنا بیت۔ بیا، ایشرا ہمدا ہلاس کنیں۔ بلے ہمے وڑا ہنچوش دلوش کہ ما دیستہ کہ یدگر آدگر چے کنگ انت و پدا ما دراہیں چیزاں زاندہ، ما ہم اے کہ وتی کارا مکنیں، نہ وتی کاریں کتگ۔ بلے مارا مئے اخلاق ضمیر اجازت نداتہ کہ ہر چیز رپورٹ بدئیں، ہر چیز بگوشیں۔ گپ پڑے چیزاں کہ تنی دی ما ہچ کس، یک مردمی ہم نزان۔ ہما کہ ما دو مردم را داتگ کہ خاصیں کارے، منی ہمراہ وہدے کہ دیست کہ جنجال مزنینے، گوشی گڑا من شتوں، چہ منا گیشت۔ من شت، کار کرت، آتکوں لوگانی نزدیکا، گندوں منی ہمراہ اوشتاتہ۔ و من ہچ بر منی ضمیر، اخلاق منا اجازت ندا کہ من اے رپورٹ توکا بیاروں کہ آئیا چوش کو گوں منا۔ ہچ بر من اے کار نکت و نکناں۔ کرتوں اگر من بزانتیں مئے مردم ہما اصلی رہبندان رونت، آ چیزی کہ آوانی خلاف ہم گوشی بکنن۔ باز بود، دراجکش بود، بلی دیگه ہمے دی کبر کنین، سوچینی کنن در گپتر۔ وشدل گڑا دومی دلوش بچار من سک زوریت ہمے اوگانستانی اگر خبر من مکنم۔ بچار ایران شش قوم انت، کرد، ترک، بلوچ، فارس، عرب۔ اوگانستان 30 انت۔ چوش کہ ازبک انت و اے ہزارہ انت، بلوچ انت، 30۔ اوگانستان توکا دو آفیشل رسمی زبان ہست، پشتون، دری۔ بلے دلوش، اشی ہم مشموش۔ من تچک ای باوری سرا اوں، اگر اوگانستان چوشین جنجالی بوتین کہ ایران انت کہ شش، ہر ششان آفیشیل و قانونی و دولتی و رسمی کرت۔ 30 مشکل انت، سک باز انت۔ پہ چوشیں ملکا گریبی، گریبی نہ انت، سک کوہن انت، سک قدیمی انت۔ بلے بس ہمساہی ما نیارن کہ پوجی، آوانی پوجانی دعوا نہ انت۔ بلے انسانی اور امروز چستی ایرانا باز دیما یارتگ۔ ہنچوش کہ وتی صوبے ہما قومی ترانہ و چستی ایرانا بلوچ و ازبک و درست نامگی۔ واہ، دلوش سک دراج کش بیگین۔ بلے وجدے ہمیں مرگی قصہ و تو بکن۔ ہو دلوش، مرچی دو سے توار بند ما اشکت کہ یک دی مئے بلوچ ہمیں مرگے گپا کنگا، بلے چینچو بژنیگ ات۔ پوخ ہما آخر گوشی بیتگ، کتگ، وارتگ، آدگہ درو تلاش انت، کمر ہمتی۔ پوخ ای زبان و لبزانک برتگ، قبرستان کل کتگ۔ ما مپتا گنوکیں۔ گڑا ہر چیز اندازہ ہے۔ بلے ایشی تو ہر چون بکنے دلوش، جرمنی ءَ چیزے سال پیسرا اخبار آتکگ ات کہ مرکبے مزنین جنجال توکا کپتہ مزن زرا و بوت کنت کہ جرمنی ءَ ای سامان و جوس و ای و آ چیزی ہفتگ و ماہا جنجال ببیت۔ گڑا یک معروفین ایرانی آ دکان والا گوشتہ کہ سئے دانہ، پنچ دانہ چینچو گیشتر ندنت۔ گڑا اے چونت رندا رپتہ، چار، سئے بر و چار بر ہمے سیان پنچان بوتی بگیپت بیاری لوگا ایر بکن۔ نومی آخری برا کہ روگی بیت پہ لوگا بڈ بار بیت، دی ہمسایگی زالکی دیستہ کہ سئے چارے چمی سامانی گورن تو روگن دکان نیمگا۔ جستی گپتہ کہ ہاں، تو اینگو روگے؟ گوشی، ہو، من اخبار اشکتگ و من یکے پہ وت ہشتہ، من اشان بران دکان ایر کناں، آ کہ نیستش، محتاج انت، بیایاں بزورنتش۔ ایش انت مئے پرک۔ آ یک نفری بیتہ، وتی قبری کوہتہ۔ ادان انت آ اصلی مئے مسئلہ وان۔ دراجکش بوت۔ دلوش، وشدل باتے۔